استاذ راه ماشي عاوتاني مغيب لديك الدرجه انا ديما. ايه راه كنقصروا ولكن ماشي لديك الدرجه استاذ، خلينا محترمين. واخا واخا استاذ، وعلى جاك شي خبر جديد قولها لي عافاك. شكرا. بنادم هذا دخل معايا في حياتي انا شارب ولا ما. الله يرضي عليك يا زينة، كترين اللوان ما تخلينيش نشف. قد ما كتر اللوان بنادم كينتبه. انت بغيتي؟ نعم. بونجور جيلي، صافا؟ إل في بو أجوردي. فوزيت كلاس؟ وي. سا غايت سوبر. تاهي يا جماعة. هذاك السيد. زينة فوق تبارنا توك. نيميرو 4 كاين ديباركي. كوم؟ جا فام زافي كاردي بتيت سوربريز. كاين 4 فام أون فات. أوني 4. ويلي مي. مي منين؟ دو إل ساغ؟ سا يعني سي سكون إيسيي دسافوار تو. أيا. زينة اون ريفيان. اش ندير؟ ما تحركش. دو كو لا كو عاقل هكا. انا راه عيتني هاد زينة، ما حدا ما كاينه نتكى واحد شويه. هادشي صعيب ديال الرسم والضو. والله بعدا نعرفو تلا جاتنا الموت نعرفو كي نموتو. الله حيت ما تبدلتيش. قلت الله يرحم باك ما كتعرفينيش، بقى يقول لي تبدلت ولا ما تبدلتش. فين كنعرفك انا؟ ماشي انا باش نضرب انا وياك. جيت هنا باش نلقى الحل انا وياك. كاين ثلاثة الحوايج. الحاجة الأولى غنجوجو وغتعترف بالولد ديالنا. جيت هنا باش نلصق. تبارك الله عندك ثلاثة العيالات. الحاجة الثانية تصيفط ليا فلوس مرة في الشهر باش تكون مستقبل ولدنا. الحاجة الثالثة اللي ما نبغيش نوصل لها أنا وياك، المحكمة. يفكر مزيان، خذ الوقت ديالك. أنا عاد على راسي عندك باش نفكروا جميع. واخا؟ Salut. Je suppose que vous êtes ces deux femmes. Ouais. Sharfin. Sharfin, elle est la mout ou le Jaffar. Maintenant, il y avait trois solutions. Ou alors je l'épouse et je reconnais le gosse. Ou alors je donne l'argent chaque mois. Ou alors on va au tribunal. Hadi, Zaina, c'est ta calque. On t'arrête qu'à dire la khatra. Zaina, qu'est-ce que t'as dit? Je sais pas, ça se voit qu'elle se fiche de lui. C'est une arnaque tout ça. Bon, bah, en tout cas, si c'est une arnaque, c'est plutôt joli. Hein. Toujours très classe. Hein. Ça rate pas avec toi. En tout cas, si tu l'épouses, tu auras le symbole parfait du polygame. Je
je pense que tu signeras des autographes et des interviews de toi. Total. Genre, au lieu de raconter des conneries, on peut trouver une solution. Je sais pas, moi, fouiller, trouver des. Il n'y a pas de faille, gars. Fait, c'est cool, c'est j'ai un haïha. Mais je suis de la flemme. Il est obligé qu'il y ait un truc. Obligé, il faut fouiller, il faut trouver des indices. Ça me plaît, moi, ça. Fouiller dans la vie de. Comment ça s'appelle déjà? Mariam. Faire un petit suspense d'action, c'est cool. واحد فينا وفين عاطي راسو، وكل واحد فينا في العالم ديالو. زينات توحشات ترسم، توحشات الوان، توحشات تاع. وانا ما حدات قاقاويه تزيد في الويد. حلانة. نادي. اش كدير؟ العشية تعشات وانا باقي نتابع زينة قال لك ترسمني واش انا باقي ليا غير ترسمني دريا وليت دري كون شدني القايد كون كتفني واش داني لهذا الشيء رسيم وهي اللي لعب دراري هذا وهايلي ولا حول ولا قوة الا بالله واش انا شيخ ولا دري ولا دريا Nossa, gente.